جناب ساریاں مادیاں نے پر کٹائی ہوئی ہے نا جناب. شوق کرو جناب اس مادی کا. یہ ساری مادیاں سن جناب. سارے نال سکار سارے نارنے جناب کٹائی ہوئی ہے نا. جناب استاد ملک شاہ صاحب نے کہا تھا سبزی منڈی کے نشان جیٹ 2021 واسطے جناب پر پوری قسم کا تیاری ہے انہوں نے. ہاں بچے کر جناب انہوں کی ساری چھت کا ویو ہے. سبزی منڈی دینا اچھا استاد ملک شراز صاحب نے. اچھا استاد وعلیکم السلام. استاد جی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا استاد جی کیڑا بچہ تسی شو کروانا گئے ہو؟ صحیح ہے اگ دا شو کروا سکتا ہے. تو کیا سیڈ تھے وہ سلارا بچہ جی ٹھیک ہے جی پر پھر تو لائے نے سارے بچے جی ماشاء اللہ شام تک پرواز ہے جی. صحیح چھ پار ہی پہ ماشاء اللہ کیا
ہے جناب بچے تو شوق کرو جی جی کمگر بچہ استاد رہا استاد جس نے بارش کو دس دیو کو معلومات دے دیو اے 6:30 بجے تک بہر انٹھائی طرح کی صحیح ہے پاپ ہے ٹھیک ہے مطلب موسا صاحب انشاءاللہ اسی تیاری لگے ہے کر ٹھیک ہو گیا جی اے جناب تے پلے دا چوک کرو ٹھیک ہے استاد ملک شراز سبزی منڈی آتی ہے صحیح ہے جی جناب ٹیڈی بچے تو شوق انہیں تو شوق کروا اس بچے دی کوئی پرفارمنس وغیرہ استاد ملک شراز اور راؤ راشد صاحب آف سبزی منڈی دینا اے جناب انہوں دے پروازی بچے نے جڑے جناب وہ کپ واسطے تیار نے صحیح اے جناب مگر بچے دا شوق کرو اے بچے جڑے اندھیرے وچ آ رہے ہیں انہاں دا شوق کروا رہے ہیں صحیح اے جناب اس دا پلہ بہترین ہے کیا بات ہے ایک منٹ دیتے ہیں اے جناب مگر بچہ ٹیڈی بچہ جناب اے جناب سلارا بچہ اس کا بھی شوق کرو پلے کا شوق کرو کیا بات ہے جی اس بچے بچے کی کوئی پرفارمنس بھی 6:30 بجے اے جناب بچہ کل بھی 6:30 بجے بیٹھا ہے ٹھیک ہے اس بچے کا بھی شوق کرو جی جی
ਤੁਸੀਂ ਸਲਾਹ ਰਹੇ ਨਹੀਂ ਪਿਆ ਐਸੇ ਜਿਹੜੀ ਪਹਿਲੇ ਚੱਕਰ ਆਈ ਹੈ ਜਨਾਬ ਇਸੇ ਦੀ ਭੈਣ ਹੈ ਜਿਹੜੀ ਪਹਿਲੇ ਚੱਕਰ ਆਈ ਹੈ ਸਤਾਰ ਸਾਲ ਦੋਏ ਪੱਟੀਆਂ ਠੀਕ ਹੋ ਗਏ ਦਿੱਤੀ ਕੋ ਪਰਫੋਰਮੈਂਸ 5:30 ਵਜੇ ਤੱਕ 5:30 ਵਜੇ ਜੀ ਮਤਲਬ ਇਹ ਉਹ ਬੱਚੇ ਦਿਖਾ ਰਹੇ ਜਿਹੜੇ ਮਤਲਬ ਫੁੱਲ ਤਿਆਰੀ ਵਿੱਚ ਜਿਹੜੇ ਤਿਆਰ ਸਹੀ ਉਹਨਾਂ ਦਾ ਸ਼ੋਅ ਕਰ ਰਹੇ ਬਿਹਤਰੀਨ ਜੀ ਥੈਂਕ ਯੂ ਇਜਾਜ਼ ਭਾਈ ਸ਼ੋਅ ਕਰੋ ਜਨਾਬ ਮੈਂ ਕਿਹਾ ਕਿ ਬੜੇ ਅਰਸਾ ਹੋ ਗਿਆ ਜਨਾਬ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਸ਼ੋਅ ਨਹੀਂ ਕਰਵਾਇਆ ਜੀ ਰਾਮਪੁਰੀ ਰਾਮਪੁਰੀ ਬੱਚਾ ਜੀ ਇਸਦਾ ਸ਼ੋਅ ਕਰੋ ਨਹੀਂ ਕੋਈ ਪਰਫੋਰਮੈਂਸ ਕੋਈ 5:30-6 ਵਜੇ ਤੱਕ ਇੱਕ ਵਾਰ ਆ ਰਿਹਾ ਹੈ ਬੱਚਾ ਸਹੀ ਹੈ ਫਿਰ ਇਹ ਅੰਧੇਰੇ ਵਿੱਚ ਬਾਹਰ ਆ ਜਾਣਾ ਠੀਕ ਹੈ ਜੀ ਹੈ ਜਨਾਬ ਰਾਮਪੁਰੀ ਬੱਚਾ ਅਤੇ ਉਹ ਬੱਚੇ ਨੇ ਜਨਾਬ ਜਿਹੜੇ ਤਿਆਰੀ ਵਿੱਚ ਪੱਟੀ ਜੀ ਗਿਫਟ ਆਈ ਸੀ ਸਹੀ ਲਾਹੌਰੋਂ ਭਾਈ ਉਹਨਾਂ ਸੁਣ ਸਾਡੇ ਠੀਕ ਹੈ ਉਹਨਾਂ ਗਿਫਟ ਕੀਤੀ ਸੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਫੜਕਾਈ ਹੈ ਜਾਂ 2-3 ਵਾਰ ਰਾਤ ਰਹਿ ਰਹੀ ਹੈ ਸਹੀ ਹੈ ਅਤੇ ਬੱਦੇ ਪਰਾਂ ਵਿੱਚ ਵੀ ਰਾਤ ਰਹਿ ਰਹੀ ਹੈ ਅਤੇ ਇਸਕੀ ਰੋਕੀ ਹੈ ਸਹੀ ਹੈ ਕਿਆ ਹੀ ਬਾਤ ਜੀ ਸਾਡੀ ਫੀਡਰ ਪੱਟੀ ਸਹੀ ਨਾਂ ਕੀ ਦੱਸੇ ਪੀਟਰ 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 ਕਿਆ ਹੀ ਬਾਤ ਕੱਲੀ ਥੋੜ੍ਹੀ ਬਹੁਤ ਟੁੱਟੀ ਸੀ ਠੀਕ ਕਾਲੇ ਸਹੀ ਸਹੀ ਹੈ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਜਨਾਬ ਪੱਲੇ ਦਾ ਸ਼ੋਅ ਕਰੋ
کتنی کلی دا پٹھا ہے؟ تقریباً چار چار کلی ہے. صحیح. چھوڑ دیجیے. صحیح. جناب سارا پٹھا ہے. صحیح. پٹھیں جناب شام کی پرواز تک جانے فل ریڈی جناب کپ واسطے. 28 تاریخ جناب پہلا ون ڈے ہے دینا جیلم سرائیں جناب. انہوں نے بچے اٹھ سن ان شاء اللہ.